Hello everyone. Today we're going to talk about shapes. دائرة. دائرة. دائرة is a noun. When we talk about an adjective, we say دائري, round. دائري. As an example, we have بؤبؤ العين. بؤبؤ العين أسود ودائري. أسود is black. ودائري is round. بؤبؤ العين أسود ودائري. بؤبؤ العين أسود ودائري. حدقة العين دائرية. حدقة العين دائرية. حدقة is مؤنث and that is feminine. That's why we say دائرية. We add ت at the end. بؤبؤ is masculine. That's why we say دائري. دائري. مثلث. مثلث. As an example, we have إشارة المرور. إشارة المرور. مربع. مربع. مربع is masculine. مذكر. مذكر. When we talk about feminine, we say مربعة. مربعة. We add ت at the end in red. مؤنث. مؤنث. As an example, we have نافذة مربعة. نافذة مربعة. مستطيل. مستطيل. مستطيل اسم مذكر. masculine. When we talk about feminine, we say مستطيلة. As an example, we have شوكولاتة مستطيلة. And this is feminine. شوكولاتة مستطيلة. بيضوي. بيضوي. بيضوي اسم مذكر. When we talk about feminine, we say بيضوية. بيضوية. And that is feminine. بيضوية. بيضوية اسم مؤنث. هلال. هلال. نجم. نجم. نجم البحر. نجم البحر. معين. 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 قلب. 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 خماسي الأضلاع. خماسي الأضلاع له 5 أضلاع. 1 2 3 4 5. 5 أضلاع. خماسي الأضلاع. خماسي الأضلاع. سداسي الأضلاع. سداسي الأضلاع. سداسي الأضلاع له 6 أضلاع. 1 2 3 4 5 6. 6 أضلاع. موازي الأضلاع. موازي الأضلاع. موازي الأضلاع. أحسنتم. لقد تعلمتم الأشكال باللغة العربية. سنلتقي في حلقة قادمة. إلى اللقاء.